الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. بنتي يا إسلام أركان حجي تي في واجبات إسات الرادو بنما إفي سنن إساتو ريف وكتا تكغي ستي دبر سنة ترى نما حجي نرو وجبتو في شرط إساتو را أما ستي أركان حجي تي في واجبات إسات دبنا كتا لمدا كرغي ستي أركان حجي دا توكو إحراما وجو اجي زنو فچو جچو دخول نيا سنتي ديكاتي معرفه انما الاعمال بالنيات وانما لكل امرئ بما نوى يوني يتي تاني يوني يتي ديكاتي وجو سنينو فديكاچون سنارا جچورا وجو سنمو فتو واجب اجي وجو سن مري اجي نتاتو وجو اجي سن مري خوفو فچو ني سنتاتو خوبينس تنم سنبيت انت خومي غدي كواني داتا نوني تاو قبدي hoccuunis hoccuwaatii hodhaan qabne ta'uu qabdi huccumaatii gaisinu beekensanii koofiyaa matarra waa uffachuunis hin taatu jechuu amma akka koofiyaa uffachuudha ammoo nazaraafi sa'aafi kana amartii umaan qabu jechuu akkas ihraama tokkoffaan ihraama jechuu ihraama san malee amma hofoo uffachuun hin ta'u taatiillee jalaan uffachuu hin ta'u ihraama uffachuu jaalu ihraama uffachuu tokkoffaan arkaana hajjiitirra lama مالي إحرامي قن بوتا كرتي إرهاي دتوسانة تريكاتي كاما خيشتو تبوتي أريد أبي رفنسلة تو خنا كانت هجوت تنقوتو سنبوتي كيري كتبوتو فتاجي جو لما عرفار أبجو لقول النبي صلى الله عليه وسلم رجع مرة بكيان حجين عرفار أجان حجية جون عرفار أبجو عرفار عند أبتين ujin tan faydan qabde to namni halkan du face halkan yo xaruf tutate oso subin durati ti ko xara bade khalas kenan qabo da qabate yechu jam tay achira arafa rabachu jenne ega dun zawal ter ra egale zurir bode jechu zurir ra egale hamma maghribat jechu guyyaan ati dhaabbattu namni hanqa qazuri booda irraa eegalee hanqa maghribaa dhaabbachuu eegallee jechuu egaa salaata zuurii fi asirii jamaadhaan qasiritti gabaabsanii walirra salaatan booda dhaabbachaa olte guyyaa san du'aa godhachaa olte jechuu guyyaa arafaa san keessatti janajjanaa fi miti qachila jechu haasawaa fi miti du'aa'ee kadhachaa olte jechuu sun arafaa keessatti amma guyyaan ati dhaabbattu guyyaa rafa guyyaa sagaleeti malee guyyaa san duraan ta'u akka tokko isaa dhufte jennaan hajjiin godhee dhufe je ramadaana keessa dhaqee hajjii godhee fixee dhufe maaliif ramadaana keessa gootannaan zaamaa kottee namaa dheefa je akkasii guyyaan ati gartee arafaa dhaabbattu guyyaa sagalii sun zulhijjaa baatii zulhijjaa tana guyyaa sagalii irraa egaa dun baatirraa deemtee مزيد نمرأ يوسيلاف فترفته يجوتشي سنة صلاة جماعه جيم يوسيلاف واتي عرفة جماعه جيم بكفيه صلاة كذا بتشاورت. غرو سوبيرة إعلامه جم قيّا سنجلي سن ورجيه سنجرا غرو رسول الله صلى الله عليه وسلم زواله بود دابته إيجا دون زوالته بود. نمني يروه تناقيس تي عرفة كذا دابته تاتي يروه واتي كويه دابتهس دكابته جام. طيب. guyyaa arafaa san jechuun haaya rasul sallallahu alayhi wasallam akkana jaan man shahida salaatana namni nu wajji salaate waaqafa maana nu wajji qadhaabbate hattaa nadifaamarraa deebinutti arafaa dhaabbate jaamaa jala halkan ta'u guyyaa ta'u jechuun hajjiin isaa isaa guutamte jaan hajji isaa jechuun achi booda gaa hojiin eegalamtii beekadhu guyyaa sagalii booda tayyib bakki dhaabbachuu qabu arafa irraa bakka fedhe dhaabbata gaarar ol bo'u waan jirtu ammoo dirree arafaa keessa bakka feete dhaabbatta wasana eeggachuu qabda jechuu wasana dabruun qabdu wasana hanqa arafaa san keessa dhaabbachuu qabda jechuu amma masjidni namiraa gama qibaatiin arafaa ala jira walqata kaaniin arafaa keessa jira jechuu akkasitti hoggaa dheetif irraa laaluu qabda jechuu sadaffaan xawaafa ifaadaa xawaafuu sadaffaan kana jechuu طيب افرفان
سعي هجيرا صفا في مروة جدو طوافو خونيس جري أفران دبنقون أركان الرأي جدو أركان الرأي أركان غنا أركان نقول إسام ملي هنتو يوني في سخنا قولوا باتي إساد دو قبضة خون أربع أفران كون إحرام وفتشون عرفات أبتشون طواف إفاداتي في صفا ساي صفا في مروة جدو جهون حجين صحيح انت جرحنا ملئ ريك علاني وقد يقالون انتو جرا افران كان يوري في دو قبض جرو مكان ترتيبا في دو قبض كلمه يو كان في الدمل انتو جتو اما واجبات الرايون يفتر اي فقلت بكسن جتو كون انتو غرو افران كون واقالون انتو يوني في ديفت افران كان را تو خدي يفتسن اسمان دو قبض اسمو في دو قبض جتو اما واجبان جيدا ميكات الرأي ده شو؟ ميكات أما ميكات الرأي ده بتوري رياضة سما خريادة الرؤوف ده شو؟ خب كبيرات اسم ميكات بكرر الرؤوف خان الرأي ده شو؟ طيب نعمله صو ميكات الرأي دبري هو خميكات الرأي دبري خن ميكات الرأي نداتين خوتشو ساتا ميكات الرأي نداتيني برا دبري ما كركى وخمسة عشر ركى وغاتشر رأي ده تي خوري إيجات ورجل ده شو؟ ميكات وان دبري رأي كلو كبا ميكات هتو ما الرسول صلى الله عليه وسلم قال هن لهن ميكات بان ولمن عليهم نما يرد في بي اساني تورسني تي تشو مطبان ميقاني نما رد فونداو نما حج في عمره غونداو خرانه ترد يمته رفتسن اما سيل الكبير خرا ورياد خمدينات بيرا ليلا اكسم جرجتو يا لملم كوري منيس نما رد في بي اساني تشو ميقات دبرون انت يو دبرتي ديغا سرجل لما واجبات حج تر لما عرفه دابچو قبضه واجبات رهنگ مغرب ني گو زوري رايگلتي عصري هنگ عصري دابته ديمونينتو هنتو دچو هنگ مغربا دابچو قبضه هنگ ادو سينتو تيچوي نبي ربي صلى الله عليه وسلم مالجي هنگ مغربا دابته دي لتاخذوا عني مناسككم لتاخذوا عني مناسك خيسن اقاجيت گوت نرافر داجي سنيفو هنگا مغربا دابچو قبضا صدفان مزدلفا بلو قبضا مزدلفا هلکن سلاق علماتا يوخان هلکن ايدايتو مالف رسول صلى الله عليه وسلم بوليتي لتاخذو من امتي نسكها فإني لا أدري امان نخي يهانا رافورتو نسكي سيبكا علماتا تيس اني امتر وفسني وجي نجين قدون كي ينبيني جيتورا جتو مزدلفة أبتشون واجب بلون واجبة جتو أما نمني قرتي لا فا في دربا في نمني قدان هلكن كيس اللي ديموني دن ديا جاني يقدر تبينه كذي ديم دين طيب آخر الليل ديموني دن ديا جاني دوبار تي في جولين فان نمني إنسان رتي جباتو هلكن كيس جتو مزدلفة هنكا درا بولي أتش إيجال العرفة رقد ديه مزدلفة بولي هلكن كيس وسوسو بيننجي نديموني دن ديا إنيو akka dubartiidhaatii fi namni gartee irratti jabaatu jechuun mashakkaan irra jiru sun deemuu ni danda'a jechuun achirraa haraminaa gad deemuu ni danda'a jechuun taa'ee mineessa bakka itti dhufan dhaqaa darbachuudhaaf jechuun osoo namni hin dhufneen duratti taa'ee afraffaan mina buluu laalama مزدلفة رفقة قديه بيت عرفة أولتيتي مزدلفة رفته بلونة شوى مزدلفة را من رفته ويا إيدا من رفته يتشون من أوقات رفته خنا جبرة الأقباء خاطر بدر بتيتي بسم الله جتة بولا غيزتي الله أكبر جتة إيجا دقادر بتي بودا خاك ألتوس عليه جتشون هاجين تم بفسدي قبدي سدين نموتو سدين را تكفلتشون يسرى تجرى قروا الرجالا تمتو جاتشو أكام التمتو جنة إيه أكا نموتي في قلون الردي بي سنيما وصون أركان اللي انتمره قروا أركان تمريتين سنيما من أبولو جنة قويا سدين يوخا قويا لمن طيب شنفان واجبات هجيت را لخادر بو جمرة الأقباس لخادر بو قبا قويا إيدا تيفي غيا سدين سمبودا يوخا غيا لما جاتشون
جهة حادثة يوخان قبابسو تربة طوافة وقافة تتعاملنا طوافة أركانا خانا نمني واجبات خانا نمني تقول رئيسة قطقو إرام فتي رئيك عليتي يوخا قالا وانتك عليتي نما يدون جيشو مكتي مسكيني ناكسا أكسين في الرئيك جيس ترتيباني نسنيما هقا بيا عرفات عبتشا قولت عرفات راقا قديبي تلا لما حجين تدرا حجين سنيما حجين بفسدي تقو تمتو جاني جرتي باتي حجي غيس اما شوال الرأي غالي هنكا باتي حجي حجي تيچو هنكا بيا عرفات نمني عمراء بودي تمتو جام حجي بكما جرور راه داتا مكة اتهلو ما غيس جرور راه ديكاتي افتي لبيك الله اما حجان جاججو يوخا مك أقدر تديم عمرة بريتي، بعد ما تجيء عمرة بريتي، عمرة سنتي أنسه حجي غورا. نمنخن ثمتو جام. عمرة بريتي، بيت توافه ترى تربنج تشوفته. ركع أقعد توافس أقدر أكو، هجوا أقعد مك أقدر سينو ميلا برجاتين سينجة شورا بيت جت أقدر سينو. أيك سيني بود أقعد أيكم سحجر الله صوت بكر رأيك لاني جرا أيك تشر رأيك لات توافه. harkay sa ho choga ofato asjala debisu ka bajachu khana sin debisu ka ba khana asjala debisa chos gubata te jero tawaf be tin tawaf fitate dechu hajara naswat dungachu sunnada yomicha yohan akanuma tarkat tol ka bismillah allah akbar jete amma rukni al yaman yo simit jawe harkani tukatta yohan rakkenan kab sambodar torbogani bi tawafte fi terakala ma maqam ibrahim jalati wasimi jani salata yohan bakuma ferete salata hucute gubatte fatte kana ufatte rakala ma salata raka dura khaysati kul ya yol kafirun qarata kalama da khaysa kul wallahu ahad qarata fitatte chu salam mateji samboda safa dufta inna safa wal marwa yati anga tumura qarate ti achira safa fi marwa jiddu diem tara torba ega kana kalba gara galte acara dua is dari setiap orang tejatu dua iwan jamus jam jette sambodah katara turba dewi te ega fitat tebodat ti nigawab si terfesake yohan ni adit makka teh isa jatu hangka hajingau guia tharwi ada guia sedeti cerakati ti dikatte bakum utelma galatu ramanu majiritura ofat kay ofatte kama kesitu ti guate hucu ningeisu hucu te hiram ofatte minarait مينا قلت يا جنام اشرران مينا راقاته عرفا ديمتا عرفا قلت يا مزدلفه بولتا مزدلفه راقاتيتي مينا دفتا جمرا تلاقبا دربتيتي اوغاكي دربتي غباتي حادتي قلت اوغا غنا تحلل درا جاما هي كتجتو هي كنا درا هي كنا درا هي كت مكه رفتي غيو مثلا طواف افاده طوافت ساي حجيرا يونغوري ني ديمتا صفا مروا جدو أو غانا تحلل لامدا هيكت تجتو دبرتين سيف حلال جامتي أو غانا خوري اينيو تمتو اجام اما مفرد جاني جرا مفرد تو نما حجي كو فغوري نمنا حجي كو فغوري ميغات راوغا سينو ديكاتي شتو فجافتي وون دغورتي أو غا افتي مكه سيني طواف قدوما طوافيتي يو فر ساي حجي تي طوافه تا ساي غوري جراتا ek ensas mahadurat tindiatu ensa ferranchiro refensas entuku wanta kantu chitto sitindiatu duberti sitindiatu chalgeta hamguya tarwiya guya sadeti guya sadeti kasimina daketi minarra devi duran hajji dab niyate mirenni hajji labbaik allahumma hajjanje akasi arafa alaikum khanit muzdalifa rufe guya garte qalida daqa jamratul aqaba darbate refensas hadate almani saratin juro samboda makka du fe tawaf li fada tawaf sai hajiyo duranin cain caya khalas inni tahallul lamadati si katayechu shittoni salali dubartini salali khoni mufrid yama almani saratin juro sadafan qarin jama qari jechun nama umra bi haji walittide bakatakatti walittini yatechu khoni makka du fa umra goda umra ga gode uffatu musalinta ensas injiratu refensas intuku wanta kufatas injijiratu akuma mufridiya sanijetu hanga guya saddejit tarwiyat guya saddeji mina deve guya sagari arafa wale
عرفارا مزدلفة قد ديبية مزدلفارا مينة دفية مينة تيوغار أخادر.